سلام لما أنت لما بتخطط لي دحرزي أبي أحمد بزعبا كيف علي لمزرابو نغربا لنا صحفات حد صحفتي اللاتمني كنتانا بتاع صحفتي كان عادتو مالتيو بتاع صحفتي الأستا موداقو زي ترفو سرعات تبليها سرعات بلتسقلنا أبي أحمد علي ولا قوى إمارات معرباويانا لسرعات بلتسقلنا كدحنو انت فتنو إذا سرعت زي كافتص مدكت أي كملتني أبكلل أمحرا دارجا أمزلا يركب الله سراويتو مروخن موتن كوينو مالو لاليبلان غندرن أبتحتي فانو وريقن الله أبكلل أرومن تجراين وين تقبلناتو تتزيرو وريد الله أبي أحمد أبز سومنزي ناب سوماليلاند عدت نخفتسم أمدلاو يركب الله سوماليان دما أمولو مدلوات نخينات ألنا يبلو اللو ناي سوماليا أمباسادر أب جبوتي سرعات بلتسقنا نقيح بحر نمكوزار يفتنا اللو لو مجن كم قدم سلازي كوانا سوماليان نسومالي لاند اي كوانا اتا ناي قدم جزاتنا زنبرت كتما هررون كنبلسا اينا يلو اللو أمونغو سرعات بلتسقنا أبي أحمدن حالفتي جزات سومالي لاندن ون زي مرد تفتيرو اللو مخنياتو بحر خطكم تخونكا قدم نسومالي لاند كم هاجر مفلاط نمشتو بحر متكام أبزبل إيو ناي سومالي لاند جنرال بدليتو سلطانو مقدافو سعيبو قطري سلطانو مزقدفو سبا سلطان اتا جزات يوسخ اللو سرعات بلتسقنا مس سومالي لاند بزقبرو زي حقاو سممع بزا حدقين يوصاني ببزحات هاجرات تنسي قولو نزي سعيبو عبي دبلوماسا ودكت أقواني فوصلو زلو أب كبيس سقاتات آتيو يركب الله محبر هاجرات عرب أبز قدا ملكيتو هتوس أخيبا بمقبار نتي أمونغو سرعات بلتسقنا أبي أحمدن مراحي جزءات سومالي لاند موسى بيحي استقبر متحس لأولاونت سومالي لاند شارتر ودب حبرات هاجراتن ملوء بملوء بمنصاق أبغوني سوماليا دو كبلو وسينوم اللو كالي عدت مراحي سوماليان منستر قدات وصاي جبسن ناب إيرترا لسرعات بلتسقنا رعد فتيرلو زلو قداي إيو أبز ساعت زي قداي كيح بحري أب حدقين يخونتات مهلاوون قداي سرعات بلتسقنا بمعرباويان أدلاينتو نجزيو ترجم كم زي بلو سلستردقو أنفتهم مصدا ندحناتهم كبلو زمدنا مس إيرترا أب قدام من السريعهم أم محتات تسميدهم يركبوا اللو إزون نسرعات بلتسقنا شنكت فتيرو لزولو قداي إيو أبا دي سابا عبسقات سفينو يركب اللو قفان مئسارن بزيحو اللو أب كبابي بيت منغستي 4 كيلو برتو حلوان مشت نهزبي منبري أبايتي أم فتاشن يركبوا اللو كالي أبز حتر جزي بحاجزن بلقحن كابزأتون نايكوينات نفرتي كرت تدرونات وديقن تحمشن اللوا إزي أبتي سرعات كبيت شنكت فتيرو اللو نهزب نفرتون أوشتي إثيوبيا بررا أبز قبرالو أوان بسنكي ناي مكايري نبرت حسرت يودك اللوا الصوماليان أوشتن أوصان نسرعت بلتسقنا نموغان نصوماليلان نمكلخالن نمكوتصارن أمدلاو يركبو اللو أوش سرعت بلتسقناون أمونغو حلفتي زي مردا تفتيرو اللو نأبي أحمد هاجر كتمرح يكالكان سلازي سلطانكا قدف يبلو اللو بزحات كاب حلفتي سرعت بلتسقنا أب السفر على هاجرات عقبا حتيتهم اللو
ነዚ ሓደገኛ ውሳነ ስርዓት ብልጽግና ፖለቲካውን ወተሃደራውን ቁጠባውን ውድቀት ተወሲኽዎ ስርዓት ብልጽግና አብይ አሕመድ ዓሊ ምውዳቁ ዘይተርፎ ስርዓት ኮይኑ ኣሎ። ስለዚ መሬት እንታይ ክትወልድ እያ ሓቢርና ክንርኢ ኢና ትብል ፅሕፍቲ እያ ነይራ ማለት እዩ። እምበኣርከስ ኣብ ዘለናዮ መበል 21 ክፍለ ዘመን ንሕጊ ኣህጉራዊ ሕጊ ጥሒስካ ንስምምዕ ሃገራት ኣፍሪቃ ጥሒስካ እንዳማትካ ቀይሕ ባሕሪ ምውራር ውፅኢቱ እዚ ንሪኦ ዘለና እዩ ማለት እዩ። ዘለካ ውሽጣዊ ጉዳይ ንውሽጣዊ ጉዳይካ ከመይ ጌርካ ክትፈትሖ ምፍታን ኣይከኣልካን ከዓ ከምቶም ቅድሚኡ ዝነበሩ ስርዓታት ስልጣኑ መግዳፊ ወይ ድማ ፅባሕ ንጎ እንታይ ይወልድ ኩነታት ንሪኦ ኣለና። ሙሉእ ሃገር እንታይ ኣጋጥማ ኣሎ ንሪኦ ኣለና ውፅኢቱ ክርኢ ኢና ማለት እዩ። ስለዚ ናይ ስነ ሓሳብን ናይ ኣተሓሳስባን ተመክሮን ጉድለት ዘለዎ ስርዓት ብልጽግና ናበይ ይኸይድ ኣሎ ንሪኦ ስለ ዘለና ኣብ ሓፂር ግዜ ውፅኢቱ እንታይ ክኸውን እዩ ኣብዚ 2024 ክርኢ ኢና። ስለዚ ናይ ዝሓዛምን ፅሕፍትን ዝነበረት ሓሳብ ኣብዚኣ ተኣክል እሞ ካልእ ሓሳብ ዘላትኒ ግን እንታይ እያ ከምዚ ነንብቦ ዘለና ፅሑፍ ታሪክ ኤርትራ ዝተፈላለየ መፅሓፍቲ ኣሎ። ከምዚ ኩሉና ንፈልጦ ታሪክ ህዝቢ ኤርትራ ንህዝቢ ኤርትራ ግዝኣት ናይ ቱርኪ ን300 ዓመታት ኣብ ኤርትራ ዝገዝአ ኣይኮነን። ግብፂ ንልዕሊ 30 ዓመት ዝገዝአ ኣይኮነን። ስርዓት ሃይለ ስላሴን ደርግን ኣብ ኤርትራ ልዕሊ 30 ዓመት ዝገዝኡ ይኮኑን ዋላ ወያነ ዝገበሮ ሽበራ ንህዝቢ ኤርትራ ከንበርክኽዎ ኣይከኣሉን። ህዝቢ ኤርትራ ከም ኩለን ሃገራት ኣፍሪቃ ኣብ 1960 ናፅነቱ ክረክብ ዝግብኦ ናፅነቱ ተኸሊኡ ብፌደሬሽን ምስ ኢትዮጵያ ቆርም ተባሂሉ ፌደሬሽን ኣፍሪሶም ህዝቢ ኤርትራ ከይተፀዓደ ፖለቲካዊ ቃልሲ ገይሩ ወተሃደራዊ ቃልሲ ገይሩ ዝነውሐ ቃልሲ ኣብ ኣፍሪካ ዋላ ኣብ ዓለም ኣካይዱ ናፅነቱ ብገዛ ቅልፁም ዝረኸበ ህዝቢ ኤርትራ እንተልዩ ህዝቢ ኤርትራ ጥራይ እዩ። ድሕሪ ናፅነት እውን ንኤርትራ 7 ዓመት ኣብ ሰላም ፀኒሕና 98 ኩናት ገይሮም ህዝቢ ኤርትራ ብሕግን ብጅግንነትን ምሰዓረ ክንዲ ናይ ባድመ ጉዳይ ፈቲሕካ ንህዝቢ ኤርትራ ሰላም ምምፃእ መሊሽካ ዘይሕጋዊ እገዳ እናገበርካ እስካዕ እዛ ሰዓት እዚኣ ንህዝቢ ኤርትራ ዘይተገብረ ነገር የለን። ነዚ ኩሉ ነገር ከፍሽል ድኸኣለ ህዝቢ ኤርትራ ናብ ውሽጥን ብመሪሕነት ህዝባዊ ግንባር ንዲሞክራስን ፍትሕን ተማእኪሉን ተመሪሑን ስለ ዝኸደ ኣብዚ ደረጃ ዝበፂሕና ኣለና። ኤርትራ ከዓ ኣብዚ ሰዓት እዚ ኣብ ዓለም ግቡእ ታራ ትፃወት ኣላ። ህዝቢ ኤርትራ ከዓ እፎይ ኢሉ ሰላሙ ኣተንፊሱ ኣብ ዳግመ ህንፃ ኣተኪሩ ክሰርሕ ጀሚሩ ኣሎ። ስለዚ ኣብ ወፃኢ ሃሊኻ ትማሊ ምስ ስርዓት ወያነ ኮንካ ኣብ ናይ ወያነ ታንክታት ተሰቂልካ ኣስመራ ክትኣቱ ሓሲብካ ብዘይተፀበይዎ ነገር እዚ ኩነታት ወያነ ጠፊኡ ማለት እዩ። ወያነ ምስ ጠፍአ ናይ ቀይ ባሕሪ ጉዳይ ምስ መፀ ምስ ኣብ ኮንካ ንኤርትራ ንምድዋንን ንምጥፋእን ብዙሕ ነገር ላዕሊ ታሕቲ ክብሉ ኢና ማለት እዩ። እዞም ብርጌድና ሓመዱ ዶ ዋላ ሰማያዊ ጨርቂ ሒዝና ላዕሊ ታሕትን ዝብሉ ዝነበሩ ማለት እዮም። ዝመሰሎም ካልእ ተራእይዎ ግን ከምቲ ናይ ወያነ ዘይኮነ ዘሎ ኢትዮጵያ ኣብ ኢትዮጵያ ከይዶም ባይታ ዝረግፁሉ ነገር የለን። ፋኖ ኣለዉ፣ ኦሮሞ ተቃወምቲ ኣለዉ፣ ካልእ ተቃወምቲ ኣለዉ። ኣብቲ ቦታ ትገብሮ ነገር የለን። ኣብ ወፃኢ ኮንካ ግን ክትግዕር ከተብል ትኽእል ኢኻ። እዚኣቶም ኣንጻር ናይ ኤርትራ ባህሊ ክብሪ ናፅነት ልኡላውነት ኣንጻር ባንዴራ ኤርትራ ዝኾኑ ሰባት እዮም። ኣብ ዝበፅሖ ነገር የለን። ካልእ መዓልቲ ብዛዕባ እዚ ኣስፊሕና ክንዘራረብ ኢና። ናይ ኤርትራ ሕጋዊት ባንዴራ እዛ ግርማ ሞገስ ዘለዋ ባንዴራ እያ። ነዚኣ ትትክ ባንዴራ የለን። ንህዝቢ ኤርትራ ዝስዕሮ የለን። ስለዚ ናይ ሎማዓንቲ ሓሳበይ ኣብዚኣ ክውድእ ይቐኒየለይ። ሰላም መዓልቲ ቻው።